مادر علمي دار العلوم جامعة عالية إحياء العلوم بلام بارد بابا لتا سرا دی باغچه تا چرت زم دو احیاء العلوم دی مدرسه تا چرت زم دو احیاء العلوم دی مدرسه تا چرت زم بابا لتا سرا دی باغچه تا چرت زم بابا لتا سرا دی باغچه تا چرت زم دا علم سر چشما دارالعلوم کلے زلیگی ہر کال پاسونو عالمان تفارغیگی دا علم سر چشما دارالعلوم کلے زلیگی ہر کال پاسونو عالمان تفارغیگی دا علم لوی مرکز جامعی تا چرت زم دا علم لوی مرکز جامعی تا چرت زم دا احیاء العلوم دی مدرسه تا چرت زم دا احیاء العلوم دی مدرسه تا چرت زم بابا لتا سرا دی باغچه تا چرت زم بابا لتا سرا دی باغچه تا چرت زم دا کور د تربیت دی استازانی اعلی مثالا وعلم منور کل شیخان ڈک دا کمالا دا کور د تربیت دی استازانی اعلی مثالا دا کور د تربیت دی استازانی اعلی مثالا بابا د تربیت دغ حلقی تا چرت زم بابا د تربیت دغ حلقی تا چرت زم دو احیاء العلوم دی مدرسه تا چرت زم دو احیاء العلوم دی مدرسه تا چرت زم بابا لتا سرا دی باغچه تا چرت زم بابا لتا سرا دی باغچه تا چرت زم او زعلم بحاصل کرم تزکیا بمی هم وشی قرآن سرا دزړه د صفایا بمی هم وشی زعلم بحاصل کرم تزکیا بمی هم وشی قرآن سرا دزړه د صفایا بمی هم وشی صورت سیرت می خاشد سانچه تا چرت زم صورت سیرت می خاشد سانچه تا چرت زم دو احیاء العلوم دی مدرسه تا چرت زم دو احیاء العلوم دی مدرسه تا چرت زم بابا لتا سرا دی باغچه تا چرت زم بابا لتا سرا دی باغچه تا چرت زم او رازا بچی تان الور ولم دی مدرسه تا عالم بشی بوزم دلن دا علم خزانه تا رازا بچی تان الور ولم دی مدرسه تا عالم بشی بوزم دلن دا علم خزانه تا
خزانه تا رازا بچی رازا دی گلدسته تا دی بوزم رازا بچی رازا دی گلدسته تا دی بوزم دو احیاء العلوم دی مدرسه تا چرتزم دا احیاء العلوم دی مدرسه تا چرتزم بابا لتا سرا دی باغچه تا چرتزم بابا لتا سرا دی باغچه تا چرتزم الله دې تل ژوند دی لري دا واړه استادانا چې وکړي تربیات زمون حدیث او په قرآن الله دې تل ژوند دی لري دا واړه استادانا چې وکړي تربیات زمون حدیث او په قرآن حدیث او په قرآن عاجزانن د علم دی ډیوی ته دی بوزم عاجزانن د علم دی ډیوی ته دی بوزم د احیاء العلوم دی مدرسه ته چرتزم د احیاء العلوم دی مدرسه ته چرتزم بابا لتا سرا دی باغچه تا چرتزم بابا لتا سرا دی باغچه تا چرتزم